دوستلار، ياخشىمۇسىلەر؟ مۇشۇ كۆرگىنىڭلاردەك، ھازىر جىددىي ھالەتتە، ئالدىراش ھالەتتە بىر نەرسە ياساۋاتىمەن. نېمە ياساۋاتىمەن دېگەن ۋاقىتتا، مۇشۇ خىتاينىڭ ۋىرۇس مەزگىلىدە خىتاينىڭ ۋىرۇسىغا يۇقۇملىنىپ قېلىشتىن ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇنداق باشقا تاقايدىغان مۇنداق قوغدىنىش ئۈسكۈنىسى دەمدۇق. قوغدىنىدىغان نەرسە ياساۋاتىمەن، يەنى. ما سېرىق پارچىنى 3D پرىنتىڭدا ياسىدىم. ئانىڭدىن كېيىن ماۋۇ پىلاستىكنى دۇكاندىن ئېلىپ ۋە ماۋۇ ئېلاستىكلىق بوغقۇچنى تاقاپ، بۇنداق باشقا تاقاپ ئىشلىتىمىز. بەلكىم كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن، دوختۇرلاردا مۇشۇنداق نەرسىلەر بار. شۇنىڭغا قارىتا ھەر خىل مودېللىرىنى ياسىدىم. بۇ يەردە مۇنداق مودېلى بار. ئاندىن كېيىن مۇنداق يەنە ئوخشىمايدىغان، ئاسانلا باشقا كىيىپ، ماسكىنى تاقايسىز، ئانىڭدىن كېيىن ماسكىنىڭ تاقاپ بولغاندىن كېيىن مانى تاقىسىڭىز ھەم كۆزنى، ھەم يۈزنى قوغدايدۇ ئەمەسمۇ؟ شۇ مۇشۇنداق نەرسىلەرنى ياساپ، ماۋۇ مەن تۇرۇۋاتقان يەردىكى دوختۇرلارغا بەرمەكچى، ئىئانە قىلماقچى. ئانىڭدىن كېيىن ماسكىمۇ ياسىدىم. بۇنىمۇ شۇ 3D پرىنتىڭدا ياسىدىم. PLA فىلامېنتتىن. بۇنىڭ ئىچىگە شۇ پاختا ياكى قەغەزنى سېلىپ ئىشلەتسىڭىز بولىدۇ. ئاسانلا چىقىرىپ، ئالماشتۇرۇپ ئىشلەتكىلى بولىدۇ. مۇشۇ خىتاي ۋىرۇسىغا ساقلىنىش ئۈچۈن، قوغدىنىش ئۈچۈن مۇشۇنداق نەرسىلەرنى ياساۋاتىمەن.